استاد شعراء توں اجازت گھندے ہوئے۔ کئی زمانے ڳال ٻاسیں سال نئیں، کئی زمانے ڳال ٻاسیں سال نئیں، وت محبت دی اذیت پال نئیں۔ کئی زمانے ڳال ٻاسیں سال نئیں، وت محبت دی اذیت پال نئیں۔ توں میکوں رانجھا سمجھ یا نہ سمجھ، توں میکوں رانجھا سمجھ یا نہ سمجھ، میں تیݙیاں یاداں چریساں مال نئیں۔ توں میکوں رانجھا سمجھ یا نہ سمجھ، میں تیݙیاں یاداں چریساں مال نئیں۔ اور شعر ݙیکھسو کہ لفظ ہونٹاں تے میں آندن گھیل کے، لفظ ہونٹاں تے میں آندن گھیل کے، توں میݙی مشکل کوں ݙیکھیں ڳال نئیں۔ لفظ ہونٹاں تے میں آندن گھیل کے، توں میݙی مشکل کوں ݙیکھیں ڳال نئیں۔ اور سر شعر ݙیکھسو کہ ہک سفر ہے مختلف ہن ہم سفر، ہک سفر ہے مختلف ہن ہم سفر، او میݙے ساویں تاں ٹرسی نال نئیں۔ ہک سفر ہے مختلف ہن ہم سفر، او میݙے ساویں تاں ٹرسی نال نئیں۔ میں تاں ول کھولݨ تے امجد ڳل ڳیاں، زندگی ہئی یار تیݙے وال نئیں۔ میں تاں ول کھولݨ تے امجد ڳل ڳیاں، زندگی ہئی یار تیݙے وال نئیں۔ اور ہک ٻئی اردو غزل ہے کہ جے تک اپݨے ہتھاں وچ تقدیر ڳلیندے رہسن، جے تک اپݨے ہتھاں وچ تقدیر ڳلیندے رہسن، او تک رانجھے اپݨی اپݨی ہیر ڳلیندے رہسن۔ ساݙی قدر ہک ݙینہہ پتہ لڳسی ݙیکھیں پچھے، ساݙی قدر ہک ݙینہہ پتہ لڳسی ݙیکھیں پچھے، بندے ساݙے ڳل دا چولا لیر ڳلیندے رہسن۔ اور شعر ݙیکھسو سر کہ اساں یوسف نسے، اساں آپ چھلانگ مریسوں۔ اساں یوسف نسے، اساں آپ چھلانگ مریسوں، ساکوں ہر ہک کھوہ دے وچوں ویر ڳلیندے رہسن۔ اساں یوسف نسے، اساں آپ چھلانگ مریسوں، ساکوں ہر ہک کھوہ دے وچوں ویر ڳلیندے رہسن۔ اور جئیں وی ساݙی ذات کوں چھوڑے او ارمانی تھئے، جئیں وی ساݙی ذات کوں چھوڑے او ارمانی تھئے، ٻاہر آ کے ساݙیاں اکھیں نیر ڳلیندے رہسن۔ میݙے بارے لشکر کوں ونڄ ݙسیں نئیں تاں امجد، میݙے بارے لشکر کوں ونڄ ݙسیں نئیں تاں امجد، جنگ تھوں بعد او لاشاں وچوں تیر ڳلیندے رہسن۔ اردو غزل ہے کہ تجھے کبھی بھی محبت میں وہ جنوں نہ ملے، تجھے کبھی بھی محبت میں وہ جنوں نہ ملے، جہاں سکون کی گولی سے بھی سکون نہ ملے۔ بچھڑتے وقت اسے دیر تک کہا بھی اگر، تمام عمر کوئی شخص تجھ کو یوں نہ ملے۔ میں اپنی آنکھ سے جتنا بہا چکا امجد، میں اپنی آنکھ سے جتنا بہا چکا امجد، تیرے بدن کی رگوں سے بھی اتنا خون نہ ملے۔ بہت اچھے بھائی۔